گناہ معاف ہو سڳدے، شراب پیوݨ دی وجہ توں جیڑھے گرداں دا نقصان تھئے، توبہ نال ٹھیک نہیں ہو سڳدے۔ نظام فطرت دے نال جنگ ممکن نہیں ہے، شریعت اچ رعایت ہے، نظام فطرت اچ رعایت نہیں۔ فطرت اللہ التی فطر الناس علیہا لا تبدیل لخلق اللہ ذلک الدین القیم۔ جیڑھی اللہ نے فطرت عطا فرمائی ہے، ایہا ہی اصل دین ہے۔ مومنین کرام، میں عرض کرݨا چاہندا ہم، فطری طور دے اتے انسان چاہندا ہے میں مالدار ہوواں، اور اے محبت کوئی عیب نہیں۔ اساں دنیا دی جݙاں مذمت کرݨا شروع کریندے ہیں، ہر خشک و تر، رطب و یابس کوں رگڑ کے رکھ ݙیندے ہیں۔ نہیں میرا محترم، ہر اس دنیا دی مذمت ہے جیڑھی دنیا تیرے دین نوں خراب پئی کریندی ہووے۔ ویسے کتنیاں مالی عبادات ہن، جے دولت نہیں تاں حج نہیں کر سڳدا، جے دولت نہیں تاں سادات نوں خمس نہیں ݙے سڳدا، جے دولت نہیں ہے، طبیعتاں گھبراندیاں تاں نہیں پئیاں۔ جے دولت نہیں، نہ حسین دی زواری ہو سڳدی ہے، نہ اوندے بابے دی نگری نجف ویکھ سڳدا ہے۔ دولت ہے تاں ونڄ سڳدا ہے نا۔ دولت او بری ہے جیڑھی دولت کمائیندے ویلے تیرا دین خطرے دے وچ ویندا پیا ہووے۔ جیڑھی جھوٹ، سود اور رشوت دے ذریعے دولت جمع پئی تھیندی ہے، اس دی مذمت ہے۔ حضرت رضا نے فرمایا، لا معاد لہ، لا معاش لہ، او جیندا روزگار کوئی نہیں، اوندا تاں دین ہی کوئی نہیں۔ جیڑھے بندے کول فقط دین ہے تے ٻئی کا شے نہیں، جݙاں ضرورت پوسی وت دین ہی وچیسی تاں ضرورت پوری کریسی نا۔ ہیں، اگر اوندے کول کوئی سائیڈ بزنس ہے، کوئی کاروبار ہے، کوئی ایہو جیہاں سٹاک ہیسے، کوئی اپݨے وسائل ہنس، اگر ضرورت پئے ڳئی ہے، زیادہ تر پیش نماز کیوں پھٹ ڳئن، کیوں بے دین تھئن؟ تاریخ دا مطالعہ کرو، زیادہ لمبی ڳالھ نہیں۔ چند سال پہلے دی ڳالھ ہے، 5، 7، 8 سال پہلے کتنے سارے لوگاں نوں نماز پڑھاوݨ والے خود بے نماز ہو ڳئے۔ وجہ کیا بݨی ہے؟ لوگاں کوں تبلیغ کرݨ والے خود اتنے بے دین تھی ڳئے کہ کائنات دی ہر برائی دا منبع اور ماخذ بݨ ڳئے۔ اصل وجہ اے ہے کہ اکنامیکل اتنے کمزور ہن مالی طور تے کہ ولا او اپݨا کوئی ذاتی فیصلہ یا او فیصلہ نہ کر سڳدے جیڑھا فیصلہ اللہ دا دین کریندے۔ تاں لہذا لوگاں دے ضمیر دے نال وکدے ڳئن، پاݨی آلا رنگ بدلیندے بدلیندے نتیجہ اے نکلے، نہ خدا ریہے، نہ دولت ملی ہے، نہ عوام راضی تھئی ہے۔ میرا محترم، بھاویں جو غریب ہئی پیش نماز، اپݨے مزاج اور دین تے پکا رہ ڳئے۔ چند سال طوفانی آئن، اڄ او اتنا معزز بݨ چکا ہے، سرکش وی عزت کریندا ہے تے خدا دی نگاہ اچ تاں اونویں بلند ہے۔ میں زیادہ گفتگو لمبی نہیں کرݨا چاہندا، کیونکہ مدارس دا جلسہ ہے۔ نظام شریعت اچ رعایت ہے، نظام فطرت اچ رعایت نہیں۔ اللہ نے نبیاں کوں آکھیا، انہاں جھکݨا ہے۔